نا پرامن انگا مظاہرہ اور کہ ارے اسٹوڈنٹ آتا انتہائی مشکور اٹ کہ اینو اسہ آگاہی مہم اس او کہ ارے بی این پی نا ضلعی دفتر آن شروع کرے اور باقاعدہ کہ ارے پورا بازار نا راؤنڈ خلکر۔ ننا و نما صرف مقصد ہندادے، اینو نا دے نن شہید سمیع ءِ انت اسے کہ یاد کینہ، اونا بنیادی وجہ ہندادے کہ شہید سمیع کہ ارے اسہ اسٹوڈنٹ اس ئس، اسہ غیرت مند و بہادر و چنا اس اسک، اور شہید سمیع صرف اور صرف ہندا منشیات فروش آتا، ہندا دھندہ فروش آتا کہ ارے نشانہ مسک۔ اور شہید سمیع نا جرم ہندا اسک کہ او پارے نوشکی نا تہٹی منشیات فروشی مفک اور داڑے دزیک بھاز مسنو، دا دزیک مفس۔ لہذا اینو ان کرے 3 سال مست شہید سمیع کرے قتل کننگا، اونا لمہ نا مون ءِ اودے شہید کننگا۔ اینو نن دا فخر اٹ پان کہ دا چناک نوشکی نا عوام اور دا لیڈرشپ کہ نما مون ءِ سلوکو، او دا موقف اور مشن ءِ کرے یاد آن دتنو۔ الحمدللہ ثم الحمدللہ نن the mission اور موقف ءِ مست ہم سلوک اسن، نن داسہ ہم سلوکن۔ اور نوشکی نا غیرت مند انگا عوام اور دا چناک اینو کرے باقاعدہ تینا نعرہ تیٹی دا اظہار ءِ کریر کہ نن منشیات نا خلاف ان نوشکی نا تہٹی۔